دعا برائے حجت خدا اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی آز سات و فی کل من سات لیل و نہار ولیکم و حافظا و قائدا و ناصرا و دلیلا و آئینا حتی تسکنہو ارزقتا وان و تمتع فیہا طویلا یا رب محمد و آل محمد و عجل فرجہم اللہم صلی علی محمد و آل محمد پاک اللہی مجلس ادا کو منظور و مقبول فرما بانیان مجلس دائے خرچ خراچات نوکری پاک سیدہ قبول فرما بارویں سرکار دا جلد ظہور فرما مریے حسین حسین کر کے اٹھی ہوئے علی علی کر کے ایک دفعہ پوری دنیا تے قرآن پاک دی شاہی ہوئے اور زہرا دے پتر دی بادشاہی ہوئے جڑے بیمار ہیں مولا انہاں صحت کاملہ عطا فرما بے اولاداں نو صاحب اولاد فرما جنہاں نے رزق وچ کمی ہے مولا رزق وچ برکت فرما جتنے مومن مولائی مجلس تشریف رکھی بیٹھن مولا انہاں دی نیک حاجات قبول فرما انہاں دے رزق وچ برکت فرما اللہم صلی علی محمد و آل محمد تھکے نیوے بیٹھے تے صلوات پڑھ کے نو بیماراں دی صحت و سلامتی واسطے بھی صلوات پڑھو اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم الحمد للہ الذی نور قلوبنا من ولایۃ آل محمد الصلوات اما بعد بسم اللہ الرحمن الرحیم حسین و منی و انا من الحسین بلانتر صلوات یا علی یا علی یا علی برادران ایمانی میرے نہایت ہی واجب الاحترام قابل عزت قابل معاف جڑے مجلس وچ بہ گئے سب تو پہلے تو میں تہاڈا شکریہ ادا کرنا کیونکہ جڑے بہ گئے ہو تساں گھروں صرف نیت مجلس سنن دی کر کے آئے ہو تھوڑا جہا بالاں تے کنٹرول کرو تواڈی اے نیت نہ آئی جو فلانے چودھری کو سننے تے ملک کو سننے تواڈی نیت آئی کوئی پڑھے اساں ذکر سننا ہے جڑے ذکر واسطے بہ گئے ہو تواڈا میں ڈبل شکریہ ادا کرنا عملوں کا دار و مدار نیت پر ہے
نماز نیت، روزہ نیت، حج نیت، زکات نیت، داڑھی رکھنا نیت، پردہ کرنا نیت. میں تھوڑا تھوڑا میں نو کر، اگر میری نیت نہیں، میں قومس کے دیونا ہے، زکات کے دیونی ہے، واجب داڑھی کے رکھنی ہے، پانچ گانا نماز کے پڑھنی ہے. ساڑی دھی بہن دی نیت ہے تو پردہ ہے، اگر نہیں تو پردہ نہیں. میری نیت ہے تو میں قومس دے سا، جی نہیں تو جانے جا لی. ٹھیک ہے، عملو کا دار و مدار نیت پر ہے. میں ایک مولانا نیت پڑھ دا، پیچھے میں سوچے سا کہ میں کتنا پڑھنے تے اتنا انہاں کتنا سننا ہے. فارستہ وستہ نا سلیمان بطول دے ویڑھے ویچ ڈاڑھی نال بہاری دینا بڑے پوتر جی شاباش بے جیڑے بچ گئے ہو، خالص بچ گئے ہو. بطول دے ویڑھے ویچ تاڑی نال بہاری دینا ہے. چوڑا کو نوکری پسند آئیے، پھر حسنین دے نانے فرمائے سلیمان تو ساڑی آل ویچے. ایک بھائی نیتی پڑھا چاہ، جامع مسجد کوفہ ممبر سلونی تڑا پیر علی، اے ایمیں سونا مجمع جی میں بیٹھا ہے. مولا علی نہ دے چہرے دے پاسے دیٹھا، مولا علی فرمائے لوگو اگر اجازت ہوئے آج میں علی توہانو محمد اللہ وضو کر کے وکھاواں. تیرے پوتر جیون، تیرے پوتر جیون محمد اللہ وضو. اے این سجے ہاتھ تے علی پانی چاہیے، اے اتھا علی پایا، اس طریقے تے علی پانی نو تلے روانہ. بھائی انہ کو باہر ٹورا، ساری مدل خراب نہ کر، ماحول ہی ہو جائے. اے اتھا علی پانی پا کے اس طریقے تے علی تلے روانہ کیتا. جیڑی تقریر میں پیا کردا نہ میرے تو پہلے کہیں دا چگرا ہے، نہ میرے بعد کہیں ماں پتر جایا ہے. ہر کوئی خوش آمدی تے برباد دی تے ٹاؤٹ تے اجنٹا نال پڑھدا ہے، حسین دی عطا نال پڑھنا اور ہور دا کام ہوندا ہے. او جڑے خوش آمدی فران تے واہ واہ تے بسم اللہ تے، اے ادھی مخلوق جہنم وچ سر خوش آمد دی وجہ تو ویسی، ریاکاری دی وجہ تو ویسی. اور بندہ ہی کمزور ہے جرا تواڈی اصلاح نہیں کر سکدا. مجلس امام حسین نو تماشا نہ بنا، ذکر حسین نو ذکر رہن دے. چوپے علی متقیاں دا امام، اے بے غیرت بندے دا علی امام کوئی نہیں. علی نماز پڑھن والے دا امام ہے، علی حج کرن والے دا امام. مرنا ہی تو کبارے چمرنا ہی، زلیل ٹھیک ہے نہ مر سوئی جو توک نتنا ہی، ذکر حسین ریاکاری کریتی ہے تا لانتی ہے. بھامے سیادیں بھامے غیر سیادیں، ملکیں بلوچیں خانیں ملکیں کوئی ہیں، اگر ریاکاری کریتی ہے ذکر حسین نال، پہلے اللہ لانت کریں دے، وطا علی لانت کریں دے. مائے ہوڑ کیڑا نا پیدا کرنا ہے، اے پاکستان دے ادھے زاکرین جڑے میرے کیستا پڑھ کے زاکری کر دیں. دور جو بہت بڑا غلط آگئے، بے حیات دور آگئے، یعنی چھوٹے بڑے دی پہچان نہیں، اس بانی دی بھی عبادت قبول نہیں جڑا بانی ریاکاری شامل ہوتا ہے. مدینے آلے نیت جان دیں، تیری چودرا ہٹ نہیں جان دیں. اگر سوئی تے تک جتلائی علیت علی دی اولاد نال وفا کی تی پیار کی تی، علی فرمے دے دہ نسلہ تے جنت واجب.
بیچارے میں چوٹی والا فیل پڑ گیا جتنے دی بھین بھرا راضی ہیں میں ملک پورے دنیا چ نوکری دے بنی ہے ساڈا جرم ہی ہوئے جو اسا حقائق بیان کر دے آئیں علی دی ولایت بیان کر دے آئیں علی دا منصب دسے دے آئیں لوگاں نو تکلیف ہے خوشامت تھوڑی کر دے آئیں شکر علی زیادہ کر دے آئیں مجلس میں پڑھنی ہے سارے ڈیہیں تو تکڑا ٹھیک ہے بھائی تکو دسے سا جو جاکری کیڑی شاہدہ نام بر بکھا دوسرا چلو علی پانی اتھے لیا مولانا اے اس کونے کلو اے میرے بھرا بیٹھے ہو اللہ پاک تے گھارے میرا سلام ہوئے تو اکو اے اس طریقے تے علی تلے اے اگر ہاتھ انج ملو جی میں اٹھ دا کوہانٹ وضو باطل پھر امام اسے ہاتھ دی تری نال سر دے چوتھے حصے دا مسا کیتا سجے ہاتھ نال سجے پیر دا مسا کھبے ہاتھ نال کھبے پیر دا مسا پھر امام نے جملہ دیتا جڑے علی ولی اللہ دا اقرار کر دیو سرکار فرمایا جڑے جڑے لوگ ساڈے طریقے تے وضو کر دین انہاں دے قطرات وچوں اللہ ملائکہ نو پیدا کردا ہے او قیامت تک اللہ دی عبادت کر دین ثواب ساڈے شیعاں دے نام آئے اعمال چ لکھیندا ہے او چھا ہاتھ کر کے حیدری بسم اللہ مولا دی تیری حیاتی ہو تیرے پردے ہو بر دکھا ہون چڑا وضو دے نیڑے ہی نہ ونجے ٹی دہ ساڑھے گیارہ بارہ بجے اٹھے جی میں پھنڈر حرام ہو دیے مر دیکھ اجاز بلوچ چوٹی والا کھڑا پڑھتا ہے دو نمبر بلوچ نہیں حسین ایک نمبر بلوچ بنا جائے ایک نمبر تو دوج کیا ہے ماں میرا سنے پیو سوا گے تھوڑے سر تے پکھی کیوں بہ گئے میں تو اپنا سدرا حساب نسا پیا دسے نا میری ماں ہی بلوچنی میرا پیو ہی بلوچ میرا ڈاڈا ہی بلوچ میرا پر ڈاڈا ہی بلوچ اپنے خاندان وچ رشتہ کریں دے کتا رحمی نہیں کر دے اور تو فوت ہو گئے ہو میں کتوں سستی شریعت گھینا میں تیرے واسطے علی مولا فرمین جڑا سارے پتر حسین دے ممبر دے ہوتے مومنہ دے سامنے سارے ذکر غداری کریں دے سب تو بڑا لانتی ہو ہے پیر تو ساکی میں داد رہے ہو وڑا جرم نہیں علی کو مولا دنیا تے علی سب تو بڑی ہستی ہے علی کو دنیا نہیں مندی اچھا میں کوئی گل دسو نو چار گالی مسجد تے ممبر تے آ گئے جڑے اگے کدی نہ آئے نہ آیا پہلی گل مولانا میں ہاتھ بدی گنا تیرے گوں مجمع دے گوں اللہ دے گھر دے پاک اللہ دے گھر دی قسم کیڑے گلا پانچ آئے جڑا ممبر تے نو آ گئے وہ انڈیا کولو ہیں برطانیہ کولو ہیں کنیڈا کولو ہیں فرانس کولو ہیں یہودیا کن مجوسیا کن کایا کن پہلی گل آئیے بھائی مسجد میں علی کا نام نہ لاؤ نماز باطل ہو جاتی ہے علی سے مدد نہ مانگے خدا سے مانگے علی قبر میں تشریف نہیں لے آتا علی مولا قبر چھوٹی بڑی نہیں کر سکتا توبہ نعوذ باللہ من ذالک علی مسار العجائب نہیں کیا بات ہے اے وی ذاکر مولا دا جنگ دا ذاکر مدسی ونیا ذکر علی اج نبی فرمایا یا علی حلالی بولے سی حرامی نہ بولے سی یا علی تک جیڑائی منے سی حلالی منے سی حرامی نہ منے سی اور میرا تواڑے تے سوال ہے جڑے بہ گئے خالص مخلص ادادار
جیڑا بندہ دے مسجد وچ علی پاک دا نام نہ چاہو تو کو بی بی دا واسطہ جڑے حقائق جان دیو او بندے کولو پوچھو تا سائی اے مسجد نقل کہہ دیئے مسجد یہ جڑی بنی کھڑی ہے یہ نقل کہندی ہے کعبے دی ہے اج میرے چملے دا نیاز حسین وزن کریں اے نہ کریں تو کریں اگر کعبے وچ علی کو ای سٹے شیخ دی بھیجے آ میرے نال لڑ بانی مجلس سنگھ لائن والے بھیجے آ میرے نال لڑ ادادار بھیجے آ میرے نال لڑ چٹی داری والے بزرگ علی نو کعبے چ بھیجے آ میرے نال جنگ کر تیرا حق بن دے اے خدا تینو ہدایت کرے کعبے وچ علی نو بھیجن والا اوہ جیندا شریک کوئی نہیں جیڑا بے مثلے جیڑا بے مثال جیندا دوسرا کوئی نہ امام شاہد کا فتقہ بس کرو بس لے رہو کعبے چ بھیجن والا علی نو جنا شریک کوئی نہیں جڑا بے مثلے جڑا بے مثال جڑا دوسرا کوئی نہیں جڑا اپنی قدرت کاملہ دے نال ہر جگہ پہ موجود ہے بھائی یار تہاڈا ہی واطی شکریہ ادا پیا کردا سارے مجمے دا او تسا بہان والے دا پیا کرے دا جڑے مجلس وچ بہ گئے او خالص لوگ پیر علی کو تو مرت ذرا قبر جوان جڑی تو اتھا خداری کریں دے جو علی تری لٹریشن کتنا کرے دا جے علی تری موت تماچے نہ مارے تو سائن نے ذاکر ہی نہیں بنایا مولا دے شکر نال خداری نہ کر شمیر آلا کردار ادا نہ کر بندے دا پوتر بن ہر امام سائن دے ذاکر نو عزت دے شکر نال پیار کر قیامت والے جاڑے کتے دی شکل چسے جے ذکر علی نال قطاری کر کے موئے جیڑا بندہ بھنگ دا پیالہ پی کے علی دا نام چاہندا ہے اونوں کیا پتا ذکر دا مقام کیا ہے جیڑا بندہ شراب پی کے علی دا نام چاہندا ہے شراب پیوان والے تے کوثر حرام ہے نہ سد مینوں لوڑ ہی نہیں شراب پیوان والے تے جیڑا ماتمی کالا چولا پا کے چار سگریٹ پی کے شاہ حسین کردا ہے او حسین نو بدنام کردا ہے ایسے بندے تے پہلے اللہ لعنت کرے دا ہے واتا علی لعنت کرے دا ہے بسم اللہ شراب پینے والے پر کوثر حرام مجلس امام صاحب نے چاہ تیرا لباس پاک ہوئے زبان پاک ہوئے وضو کر کے آ تاکہ نام علی چاہے انہوں ختم قرآن دا ثواب ہوئے پر لکھا ہے مروی نے جھوک فنا دیے کئی زندہ نہیں رانا میڈا ہوں آخری کیارے چ پانی پینتری سال چالیس سال میں مولا دا ذکر کیتا ہے بے تا کیتا ہے بندے تو بغیر کیتا ہے بندے دے آسرے تو ہٹ کے کیتا ہے پر دیکھ یا علی تیرے چاہنے والوں کی خیر علی کعبے چ جمے لکھ لانا تے آکھنا لیتے پڑھنا لیتے نہ دے داد اپنی جیب تے رکھ کے گھر لائے بن کتے دا بچہ جڑھا دے علی کعبے جمے علی دی ماں دی توہین کردا ہے ایک بائی در نہ ویکھ نہ سد تو میرا راسک نہ بندے دا بچہ بن
علی دی ماں کو تو آدھے علی کعبے چ جمے اجاز چھوٹی علی جمے تو ہی جمے وچ علی جمے سارے جمنے تے علی دے جمنے کیڑا فرق ہے اے جمدے نہیں علی دی ماں دی توہین ہے انہاں دا ظہور اے نازل ہو گئے ایویں آدم جیویں محمد تے قرآن نازل ہویا ہے جنت حسین کی ہے اے نازل تھی دن انہاں دا ظہور ورود جمن والے لفظ والی منہ والی بکواس کر چھوڑ علی دی ماں دی توہین نہ کر سلام کرے گا علی قبر میں تشریف نہیں لے آتا میں کو بھائی آگے جانے تقریر کریں سننی میں سننے دی جتی دائی نہ کرا سننی یا رسول اللہ دے قائل ہے لانت تے دے تو علی دی مدد دا قائل دے تو آدھے خدا کو مدد مانگ علی کو مدد مانگی نہیں علی تو آپ جو گئی نہیں پتہ نہیں ساڈے نال کے حشر بن سی پہلی راج نے علی قبر مولا علی قبر نہیں آتا تیرا پیو آتا ہے او بابو دا نات چاہ چلو اساں دا سلام تے کر لوا ہائے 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 فوت ہو گئے ہو جڑا تسا حق نہیں لے سن سکتے مجلس کیوں آندے ہو اے خلاف وچ میرا ہاتھ ہے یا علی اگر میں ممبر تیرے پوتر حسین دے تو جھوٹ مارا میری زبان تے چپ دی مہر لا دے فالج پا دے قبر علی ولی اللہ پڑھا لے او دی قبر اچ کلہ علی نہیں آندا علی تے یارا پوترا کے مرن والے دا استقبال کرے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ علی تلی دے پوترا کے مرن والے دا استقبال کریں دین تو سب بے وارث نہ ہو کیا بات ہے مرد اگوا دین علی قبر چھوٹی بڑی نہیں کر سکتا کڈو جی موبائل اپنے چلو آدھ مجمع بہر نکل گئے آدھ بیٹھے اج مولانا ایک میں کلیا قاعدہ تو سے نکا تصویر چھوٹی وڈی بن وی کیا علی قبر وڈی نہیں کر سکتا تو اپنے موبائل دی سکرین تے انگل مارے تصویر چھوٹی وڈی یا کل ایمان شاہ نجف قبر چھوٹی بڑی نہیں کر سکتا وقت آدھے جنے علی مظہر العجائب نہیں لکھ لعنت ہے ساڈے ضمیر تے ہائے ہائے مولانا آؤ بسم اللہ شاہ پیر مولا علی دا مظہر العجائب ہونا اے بڑی گل نہیں فیصلہ آباد والے انہاں دیاں سواریاں مظہر العجائب انہاں دیاں کنیساں مظہر العجائب جڑیاں فرشتیاں تے اختیارات رکھ دیا اے انگلینڈ کولو خرچہ کرنا ہے
ਇਹ ਕੋਲੋਂ ਪੁੱਛਾਂ ਮੈਂ ਕਿਉਂ ਆਏ। ਇਹ ਕੋਈ ਪੱਤਾ ਹੈ ਤੁਹਾ? ਕੋਈ ਪੱਤਾ ਹੈ? ਅੰਧੇ ਨਾਓ, ਅਜਾਣੇ ਨਾਓ, ਜਾਹਿਲ ਨਾਓ, ਇਹ ਕੋਈ ਵਾਸਤੇ ਪੱਤਾ ਹੈ? ਮੈਂ 40 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਜਿਹੜਾ ਖਰਚ ਪਿਆ ਕਰਦਾ, ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਤੋਂ ਸਿਵਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਕੋਈ ਨਹੀਂ। 14 ਰਾਜੀ ਹੋਸੈਨ ਤੇ ਹੁਸੈਨ ਜੰਨਤ ਭੇਜੇ ਸੀ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦਾ ਉਧਾਰ ਨਹੀਂ ਰੱਖਿਆ। ਤੂੰ 10 ਲੱਖ ਕੇ ਬਾਹਾਂ ਕੱਢ ਕੇ ਟੁਰਦਾ ਜੇ ਮੈਂ ਬੜਾ ਖਰਚ ਕੀਤੀ ਖੜਾ, ਜੇ ਨਾਨੇ ਦਾ ਉਧਾਰ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਤਾਂ ਹੁਸੈਨ ਤੇਡਾ ਹੀ ਉਧਾਰ ਨਹੀਂ ਰੱਖੇਗਾ। ਪਸੰਦੀਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣ ਕੇ ਨਾ ਗੁਮਰਾਹ ਥੀ ਕੇ ਮਰ, ਜ਼ਿਕਰ ਦੀ ਪੇਸ਼ਤੀ ਨਾ ਕਰ। ਕੋਈ ਪੜੇ ਛੋਟਾ ਬਣੇ, ਇਹ ਮਾਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ, ਇਹ ਮਨਸੂਰ ਮਲ ਵੀ ਅਜੇ ਮਾਹੀਏ ਪੜਦਾ ਹੈ, ਅਤਾਲਾ ਦੀ ਕੈਸਟ ਪੜਦਾ ਹੈ, ਜੇ ਕੋ ਤੂੰ ਉੱਚਾਈ ਵਧਾ। ਸ਼ਰਮ ਕਰ, ਹਯਾ ਕਰ, ਜ਼ਿਕਰ ਦੀ ਬਰਬਾਦੀ ਦਾ ਬੈਸ ਨਾ ਬਣ। ਕੋਈ ਪੜੇ ਮੌਲਾ ਦਾ ਛੋਟਾ ਪੜੇ, ਬੱਚਾ ਬੈਠੇ, ਬੱਚਾ ਹੀ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇ, ਇਹ ਬੱਚੇ ਕੋ ਦਾਦ ਹੀ ਦੇ ਤੇ ਦੁਆ ਹੀ ਦੇ। ਮੈਂ ਫਲਾਣੇ ਕੋ ਸੁਣਤਾ ਹੂੰ, ਫਲਾਣੇ ਕੋ ਨਹੀਂ ਸੁਣਤਾ। ਤੂੰ ਸ਼ਰੀਆ ਦਾ ਮਾਮਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਹੌਸਲੇ ਚੁਨਾਬਾ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ, ਜੋ ਨਮਾਜ਼ ਤੇ ਰੁਕੋ ਨੂੰ ਕਿਤਨਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਅਸੂਲ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ, ਫਰੋ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਸਾਬਣ ਨਾਲ ਦਾੜੀ ਮਲੇ ਦੇ ਨੂੰ ਅਲੀ ਦੀ ਮੰਜ਼ਲਾ ਦਾ ਕਿਆ ਪਤਾ ਹੈ। ਮਰਨਾ ਹੀ ਤਾਂ ਕਬਾਰੇ ਚ ਮਰਨਾ ਹੀ, ਨਹੀਂ ਮੰਨਾ ਮਰਨਾ। ਪੰਜ ਗਾਰਾ ਨਮਾਜ਼ ਪੜ, ਬੰਦੇ ਦਾ ਪੋਤਰ ਬਣ। ਚਾਵਲਾਂ ਦੀ ਪਲੇਟ, ਰੱਤਾ ਸ਼ਰਬਤ ਦਾ ਗਿਲਾਸ ਤੇ ਕਾਲਾ ਚੋਲਾ, ਇਹ ਕੜੀ ਪਾ ਕੇ ਅਲੀ ਨੂੰ ਬਦਨਾਮ ਨਾ ਕਰ। ਕੜੀ ਪਾ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ, 70 ਕਦਮ ਤੇ ਹੋਵੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ, ਅਲੀ ਫਖਰ ਕਰਕੇ ਆਖੇ ਮੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਅਜ਼ਾਦਾਰ ਆ ਗਿਆ, ਮੇਰੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਰੋਵਣ ਵਾਲਾ ਆ ਗਿਆ। ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਨਹੀਂ, ਪਸੰਦੀਦਾ ਜ਼ਿਕਰ ਬੜਾ ਸੁਣਦਾ। ਮੈਂ ਦੇਖ ਜਾ ਬੰਦੇ ਕੋ, ਤੁਸੀਂ ਡਰੇਂਦੇ ਹੋ ਜ਼ਿਕਰਾਂ ਤੇ ਰੋ ਪੈਂਦੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਪਿਓ ਕੋਲੋਂ ਹੀ ਨਹੀਂ ਡਰਦਾ, ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਕਲਬ ਸਾਫ਼ ਹੈ। ਨਾ ਮੈਂ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦਾ, ਨਾ ਮੈਂ ਚਰਸ ਪੀਂਦਾ, ਨਾ ਮੈਂ ਜੂਆ ਖੇਡਦਾ, ਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਆਜ਼ਾਦਾਰ ਨਾਲ ਕਦੀ ਲੂਹ ਨੰਬਰੀ ਕੀਤੀ। ਤੋ ਮੇਰਾ ਨਕਸ਼ ਕਦੇ ਸੇ ਤੇ ਕਿਹੜਾ ਕਦੇ ਸੇ, ਮੈਂ ਸਿਖਰ ਦਾ ਹੀ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ, ਅਸਮਾ ਤੇ ਸਾਦਾਤ ਦਾ ਹੀ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇ ਨਾ, ਮੈਂ ਨਮਾਜ਼ ਚ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰੇ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇਣਾ, ਆ ਲੜ ਲਈ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਲੜ, ਆ ਲੜ ਜੇ ਜੋਰਾ ਤੇ ਤਾਂ ਉੱਠੀ ਪੋ, ਮੇਰੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਠੀਦੀ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਗਵਾਹੀ ਤੋਂ ਬਗੈਰ। ਅੱਜ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਤਾਰੀਖੀ ਵਾਕਿਆ ਸੁਣੇਦਾ, ਇੰਗਲੈਂਡ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰੇ, ਦੇਖੋ 2 ਲੱਖ ਰੁਪਇਆ ਦੇਂਦੇ, ਅਗਰ ਉਹ ਵਾਕਿਆ ਪੂਰਾ ਪੜ੍ਹੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਸ਼ੱਕਰ ਜਾ ਰੱਖੇ ਸਾ, ਨਾ ਰੱਖਾਂ ਤਾਂ ਮੇਰਾ ਪਿਓ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜ਼ਿਕਰੀ ਸੁਣ, ਬਾਦ ਨਬੀ ਦੀ ਵਫਾਤ ਦੇ, ਹੁਣ ਮੈਂ ਦੇਖ ਸਕ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੱਕ ਤੇ ਮਬਨੀ ਏ ਤੇ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਬਤੂਲ ਤੇ ਅਲੀ ਕੋਲ ਦੁਆ ਗਿਣਨਾ ਹੈ। ਤੂੰ ਅੱਜ ਦੁਆ ਕਰੇ ਸੇ, ਬਾਦ ਨਬੀ ਦੀ ਵਫਾਤ ਦੇ ਮਿੰਬਰ ਤੇ ਕੁੱਲੇ ਈਮਾਨ ਆ ਬੈਠਾ ਹੈ, ਇਹ ਹੱਥ ਬਤੀ ਖੜਾ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ, ਬਾਦ ਨਬੀ ਦੀ ਵਫਾਤ ਦੇ ਤਖ਼ਤ ਤੇ ਅਲੀ ਬੈਠਾ ਹੈ, ਕੁੱਲੇ ਈਮਾਨ ਬੈਠਾ ਹੈ, ਵਾਰਿਸ ਸ਼ਰੀਅਤ ਬੈਠਾ ਹੈ, ਨਬੀਆਂ ਦਾ ਨਾਸਿਰ ਆ ਬੈਠਾ ਹੈ। ਮਾਲਾ ਫਰਮਾਨ ਮੁਸਲਮਾਨੋ, ਨਬੀ ਕੂਚ ਕਰ ਗਏ, ਮੈਂ ਉਹਦੇ ਇਲਮ ਦਾ ਵਾਰਿਸ ਹਾਂ ਅਲੀ, ਮੈਂ ਉਹਦਾ ਕਾਇਮ ਮਕਾਮ ਹਾਂ, ਮੈਂ ਜ਼ਮੀਨਾਂ ਦੇ ਰਾਜ਼ ਅੰਦਰ ਪੁਸ਼ੀ ਦਾ ਬਿਹਤਰ ਅਲੀ ਜਾਣਦਾ,
میں آسمان دے رستے بہتر علی جاندا میں جے کو رزق ودا دے میں علی دی مرضی جاندا گھٹا دے میں علی دی مرضی میں کھلے ایمان ہاں میں وارث شریعت ہاں میں نبی دا ناصر ہاں میں نبی دی پگ دا وارث ہاں میں کو بطول دی چادر دی قسم ہے اگر میں منبر تے چوٹ مارا صبح شام میری سائن میرے تے لعنت کرے وچ ایک مشرک بیٹھا ہا جڑا علی دا دشمن ہاں دل وچ چھڑا شک کیتا ہے کل ایمان تے مولوی صاحب بیٹھے نے سر تے قرآن چ رکھے اے سامنے بیٹھا ہے اے مسجد تو باہر نکلا ہے اے مسخ بن گئے ایدی شکل کتے وانگو بن گئی ہے گل مشرک دیے جڑے کتے دی شکل وچ بن گئے کتاب میری کار پئی ہے 10 منٹ نہیں میں ادھا گھنٹہ کھڑسا جائے دیکھنی ہوئے دکھا کے ویسا اگر کتاب وچ حوالہ نہ ہوئے میرا قتل معاف ہے بانی تحریر لکھ لو باہروں نکلا ہے کتے دی شکل اپنے آپ کو وعدہ ہے کل ایمان تے شک نہ کر رہے ہاں تے کتے دی شکل ہی نہ بنے ہاں وائے کتائیں خوش آمدی تے تاد نہیں بیدے دے ہوں اے دیو بولو جی میں علی چاہندا ہے سارے بولو علی علی کرو کیا بات ہے شاباش ہن ارادہ کیتس کریم ابن کریم علی واپس وان علی تو معافی مان لوٹکی صاحب تاریخ کھڑا پڑدا ہر ذاکر دا کام نہیں بڑا خوش آمدی دور ہے اے مسجد تے بوہے تے آئے ایویں تواڈے علی کار خیرت مند آزادار مومن بیٹھے نے علی تے منن والے انہاں دے کتے دی شکل والا علی نو بھونک کے علی کول معافی منگدا ہے چنگی گل ہے جو اینو مسجد دے اندر ہی نہیں آون دے بڑا انہاں سوٹیا نال لٹریشن کر کے مسجد تو باہر کٹھا ہے اگر قبر چ میں کو داد نہ دے میں تو زاخری چھوڑ لے سا اے باہروں نکلا ہے بانی یہ مجلس مولا پوتر جیمنی اے نکلا ہے محلے دے کتے ویڑ گئے اور کتے دی جنگ تے تسا آپ ہی ڈٹھی بیٹھے ہو چالا کتا کتے نال نہ لڑے اجاڑی چپ بیٹھے ہو اجاڑی چپ بیٹھے دے ہاتھ اٹھی سکدے چالا چھوٹا مار کے کڈھے نے او تو جان چھڑائی سی ہن سوچے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اوکھا کام میں حقائق بیان کرنا ہن ای ارادہ کیتا ہے انہ کولو جان چھڑا کے گھر لگاوان کیرا بندہ ہے تواڈے وچوں سارے صاحب انصاف ہو سارے عزت دار ہو میں تواڈی جتی دا سلام کردا جڑے مولا دی ولایت رکھ دیو عورت اپنے شوہر دی مسند بنائی بیٹھی آئی کتا لگائے عورت ودی کام کریں دی اپنی آرام گاہ تے کتا چڑھ بیٹھا ہے او جو آئی ہوں دے میرے شوہر دی مسند تے اینا لائک کتا کیویں چڑھا بیٹھا لوٹوارے بچڑے جی میں لوٹوارے بچڑے شابا بھائی میرے شوہر دی آرام گاہ تے نجل سلائن کتا او کنیزاں کو سڈیا اے جویں وڈے گھر دا بندہ بیٹھا ہے اللہ ای تو زیادہ پیسہ دے وچ اے تے میں کو پتہ ہی کو بندے آکھڑے اگلے سال چوٹی والا نہ چھڈ میں پتہ ہے چمچے تے کڑچے تے ٹاو کے کو مجبور کرے سن لیکن بڑا رزاق علی ہے ای دے واسطے میری دعا ہے جو حسین کو کہیں دا محتاج نہ کرے مرو دکھائے او کنیزاں کو نال لا کے لٹریشن کیتی ہے لٹریشن کر کے ہوں کتے کو باہر کٹھا ہے کتا لڑدا بھڑدا بھڑدا 4 میل ای پاسے جنگل چاہے ایک ریت دا ٹیل ہے او دے تے چڑھن دی کوشش کریں دا ہے لیکن علی اتا چڑھن نہیں دے دا مرنے 4 سال گزر گئے کتی 4 سال سردی گرمی اتھائیں گزاری ہے بیماری لگ گئی ہے بڑا پریشان ہویا اندے قبیلے دے بندے کٹھے تھے انہوں نے کہا پتہ کرو بندہ جیندہ گھومے
انہیں فیصلہ کیتے ملک صاحب بھائی دے دشمن نے کو قتل کیتے دے مر گئے چالیسواں ہو گیا کل ہو گئے اون دی بیوی آئی خوبصورت حسین جڑی محمد ہو آل محمد دے نال پیار کرے بڑے ای پاسے والے سردار آل محمد تے درود پڑھ دی آئی آل محمد تے پیار کر دی آئی حسین بڑی آئی خوبصورت بڑی آئی شوہر نال پیار کر دی آئی اون کو عورتاں کیا گھبرا نہیں رو نہیں پٹ نہیں روڑا بند کر تیرے ہک ہک وال دے بدلے وچ تے کو ہک ہک شوہر مل سکدا ہے لیکن ایک گل اس برداشت نہ کی تھی اور جملہ تھا میں مکیندا پیا میں مصائب تے آ گیا مجبور تھی کہ او عورت مومنہ شاہ نجف دے دروازے تے لگی آئی علی مولا دا سلام کر کے دی یا علی میں ایک بڑی مشکل وچ پھس گئی ہاں علی مولا فرمائے نے او کیویں فرمایا میرے شوہر پانچ سال گزر گئے ان گھر واپس نہیں ولیا اساں اونوں مویا سمجھائے ہوں مینو عورت تانے مرے دن دوسری شادی کر تو کل ایمان وارث شریعت ہے اتنا دسا میرا شوہر زندہ ہے یا مر گئے علی فرمیندے نے ہے زندہ پر ہے بہو اوکھے حال وچ مولا میرا شوہر زندہ ہے فرمایا زندہ ہے کتھا مل سی حضرت فرمایا اندے کھانا تیار چا کر شہر تو باہر نکل جنگل دے وچ ایک ٹیل ہے ریت دا اتھے تیرا شوہر مل وے سی سارے مجمے جگہ میں ہاتھ بدھی کھڑا نظر اللہ تے نیاز حسین چار عورتاں پانچ مرد کھانا چاہ کے اس جگہ تے آئی جتھا علی نشان دہی کیتی آئی او دے سجے کھبے جٹھا بابا جی ان مرد نظر نہ آیا اچانک دید پئی کمزور لاغر کتا ڈٹھا جڑے عورت نیڑے آئی کتا اندے پیراں دے وچ لپٹ گیا رومن لگ پیا انہوں ترس آیا ہوا کہ کو کھانا کھواؤ کھانا کیویں کھاوے حال کدے تلے علی ونجڑ دے وے تے کھاوے او دا گیا پانی میں پلیندیاں ترس آ گیا پانی پایا چوہا بن گیا ادی یا اللہ پتہ نہیں کیا ماجرا ہے علی او ہستی ہے جائیں پوری زندگی جھوٹ بولیا ہی نہیں تے شوہر ہی مینوں نہیں ملیا سوائی کتے دے واپس ولی علی دے قدمہ تے آئی ہن منافق تے بخیل بندہ نہ بولے سی اچھا جی منافق تے بخیل کون ہے میں جو منبر تے گل کیتی ہے پوچھو میرے کولو چھویں امام کولو پوچھ لے جے تے شک ہی کوئی نہ کرے چھویں کولو کئی پوچھا مولا منافق تے بخیل کون ہے میرا چھواں ہادی فرمے دے منافق دا بخیل او ہے جنوں میرے دادے علی دے فضائل پچے نہ نہیں لگی آئی علی مولا تو ساڈے چھ مائیں گئی ہاں او تو میں کو مرد نہیں ملیا شوہر نہیں ملیا ایک سوائے کتے دے اے میں منبر تے ہاتھ رکھی کھڑا علی مولا بچی دے شیر تے ہاتھ پھیر کے فرمائیں دین وہ شوہر کتا جڑا تا ڈٹھا ہے او کتا تیرا شوہر ہے یا علی تے اوندا جرم اور تو سہی سارے ادا دار بیٹھے ہو تے ماتمی بیٹھے ہو ماہی ماتم کرے دا ڈامیاں لے جاڑے علی مولا فرمائیں دین جرم ای ہوئے اون کتے نے میری ولایت دے تے شک کیتا ہے بابے کو باہن دو بابے کو باہن دو باہ گئے بابا رسی گل پا کے علی دے سامنے پیش کیتا میں مصائب پہ پڑھنا مولانا گواہی دے نے کو میں تاریخ کھڑا پڑھدا یا کتاب تھائی چواما میں دیکھ جڑے کتا علی دے سامنے پیش ہوئے علی ڈٹھا ہے شرم دے مارے سر جھکا کیتا ہے اپنی زبان کتے کو گل کیتی ہے کیڑی گل کیتی ہے علی دے پاس ویکھ فرندے حسن حسین دے صدقے میرے جرم دی معافی دے سکدا ہے
لجپال علی فرمیندے جے تو معافی پیا منگدا ہے کریم امائے وانج میں تے کو معاف کیتا ہے آئندہ ولا غلطی نہ کریں توبہ دے دروازے کھلے ہوئے اور میرے لکھا بھائی جان میرا سونا ویر سو سال مولا تیری زندگی کرے پوتر جیونی ویرا جیونی اے پانی آن دا خرچہ ہے پردے دار بیٹھن آدھے چ پانی آن جالی لوائیے ادے مار دے ادے وجہ جو انہ دے وچ او آبان دیے جیندہ اجنی پاسا زخمی ہے تو آدے وچ رات رو من آلا انہ دے وچ لکھے پاس ہے حکم آئے جڑے میں آیا میں کو آگے نے آج دی مجلس چ دسیں جوانا دا حکم ہے جو علی دی دھی بازار شام چ آئی کیویں تیرا نوکر میں تیرے تے راضی بڑی منظور مجلس ہے مولا بانیان کو وسدا رکھے مولا انہاں دی زندگی کرے میں بی بی تو معافی منگا بس معافی مانگ کے میں مسائل پڑھا اے بڑی انکساری دی چگا ہے آ میری شام میرا دی مکانی جھل انہاں سرو لنگے کو دعا دے ایک ملتان دا سید آئی محمد حسین شاہ عرف دھار تھا اے بیٹھا چوکچ نی لاندھا پے چار پردے دار بازار چ برقع پا کے گزرے ایک پردے دار سجی بان سر تے رکھیے بازار دے پچھلے پاسے منہ کر کے آ دیے زینب جلدی یا بازار دی بھیڑ ود گئی کیا بات ہے تہاڈی یار میں چاچا تیرا نو کرا میں نو کرا ہاتھ نہ جو بیٹا زینب بچڑا جلدی آ بیٹا بازار دی بھیڑ ود گئی ہے لفظ پاک سیدہ بی بی زینب سلام اللہ علیہا منہ تو باہر نکلا ہے چاوا قرآن میرے سر تے رکھ سید دی پگ جھڑ گئی ہے عورتوں دے کول آ کے میں ہاتھ جوڑ کے آ دے میرا دھیاں میں بخاری سید ہاں اللہ واسطے میں دسو تہاڈے وچوں زینب کیڑی ہے واہ بھائی واہ کیا بات اب پوتر تیرے جیون ہو تیرے دھیاں دے پر تہاڈے وچوں بی بی زینب دا نام کہندا ہے یہ چک والے دے مومنا دی زندگی ہوئے انہاں کے بابا یہ جڑی بچی آدھی پی ہے نا جوان جہاں وال کالے ایدہ پیو ماں نا بی بی زینب دے نا تے رکھا ہے اور میں کچھ شرم آن دے توارے سامنے پسائے پڑھ دے میں یہ لاہور کربلا گامی شاہ پڑھا بندے چاکو مار دیتا میں 10 سال چھوڑ دیتا مسائب سید اپنا معاملہ آئے بچی تے قدمہ تے رکھے اس ہاتھ جوڑ کے آدھے میری تھی میں ہاں بخاری سید اگر تیدا نا زینب آج بازار چ وعدہ کر آج تو بعد تو زینب بازار چ نا آویں اے بازار زینب دے لائق نہیں اہی بازار چ منگدی ای چادراں لوگ پتھر بھرے ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو میں نوکر میں نوکر میں نوکر میں نوکر او تیرے بچڑے جیون او تیرے پوتر جیون بھیڑی دے پردے ہو آتو باتو میری دھی بازار چ نہ آویں کیونکہ اے بازار میری سائن دے لائق نہیں شام دے باہر ہوں آئی ترائے دی پورے اے بابا بیٹھے بڑے درد چروں دا میں کہ ترائے میں نو کرتا دا میں تیرا غلام ترائے دی پورے شام دے باہر ہوں علی دی شریف دی بچے لائے کے دھوپتے بیٹھی رہی ہے نہ کوئی سائیوان نہ کوئی چادر اے پی پی تے ہاتھ ان اے پسے کرتا میں وائن دے نیڑے آ گیا تریجے جہاڑے سپیکر آلا مولا تری زندگی کرے پوتر جیمنی
اللہ بھاویں حسین دا صدقہ تھوڑی جی آواز کھول دے. اج میرا دل بنیا کھڑے میں مصائب پڑھا. اقبا نے بھیجا کنیز کو بازار چوں مہندی دا پتہ لایا. مولانا بی بی آدھیے ہند آدھیے ون بازار چوں مہندی دا پتہ لایا. میرے وال ہیں سفید, میں وال کالے کرا چوکے اج دیگر ویلے بازار چ باغی دیاں بھیڑیاں بنا. کیا بات ہے تیری, کیا بات ہے, کیا بات ہے. شالا جی میں تیرے پوتر جی میں اے روحانیت ہے. بازار چاہیے پیسے دیتے مہندی دا پتہ لیس واپس ولیے ایک سر دیتے بابا جی جڑا نو کے نیگا تے سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں سجے داڑھی چ رت رہے تھے. اگر سخت نہیں میں سن دے میں تو دل ہی راضی کراں پردہ ہی نہ دے. حسین پڑھدا قرآن لوگ پھول پہ مرے دے جڑے پھولاں دی بارش وسیے کول آ کے آدھی شرم نہیں آندا پڑھدا قرآن مرے دے پتھر پے ہو. یہ تو کربلا بن گئی ہے بھائی, کربلا بن گئی ہے. جرم آدن جرم ای ہوئے اے نماز نہ پڑھتا. بابا جڑے نمازی دا نام ہے نا جو نماز نہ پڑھتا. مولا دا زادار جتھوں دا میں پردیسی دی دعا آئی حسین دی دھی گل وچوں رسی کٹھیے عقبہ دے پاسے آ دیے اللہ گواہ ہے میرا بابا نماز چ مریندا رہیا. میری پھوپیاں دروازے تے قرآن دیا تھروئیاں دے دیا رہی ہیں. پوتر جی اللہ بھاویں جی واپس آئی ہندا پوچھے مہندی لایا آئی آدھی نہیں کیوں آدھی تیرے شوہر دی شاہی غرق تھی وے اللہ بھاویں برباد ہوے. روز تعریف کریں دیا میں اپنے پیر حسین دی جو میرا پیر بہت سونا قرآن پڑھتا ہے جڑا میں بازار سر ویکھائیاں وہ تیرے پیر کو منزل ودھائی ودھائے. یعنی میرے پیر کو لو کون ہے جڑا زیادہ قرآن پڑھے ادی یہ بازار پڑھتا کھڑے جو ویک جڑے مصائب سمجھے دے ہو رون دے ہو میرے دکھائے کنیز کو ادی لگی میں دربار یزید ہے چھے انہوں آگ تک وہ ہندہ پی سڑے دیئے اے لگی آئیے ان جڑا بازار دا دربار دا ماحول ہا میں کوئی اللہ دے پاک گھر دی قسم ای توحید علی دی گھر دی قسم. مل صاحب میرا وا بھرا ہی میں مایا تیرے کو معافی منگتا میں نہ دساں پاک شہیہ کا ناراضی سی یہ آدھی جڑے میں دربار گئی ہاں ماحول خراب آ یہ کب آدھی میں مر وجا آدھی یزید شراب بیٹا پیندا ہے زینب ان کھڑی ہے اجانی سمجھ نہیں دیں میں تبریر کراں پاؤنے سات گھنٹے اے حرامی تاج کھیڑداری ہے زینب کھڑی رہ گئی ہے ناوے گھنٹے تو بعد یہ شیر چائے یہ آدھے انہ پردے دارا وچوں علی دی دھی کیڑی ہے مر دی یہ ملون جلدی دے نال گھارے چایا ہے اندی ہندہ پوچھے یہ کہے کو مرائی جڑا بازار اچ قرآن ودا پڑھتا ہے آدھے میں باغی بنائے آدھی یہ باغی تو کدی قرآن نہیں پڑھ دے کیا سن دیو کیا سن دیو آدھی یہ میں کاری دا قرآن سن دیا انتظام کر میں بازار میں دیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ جھوٹے تے خدا دی لانت جڑا ممبر حسین تے پاک سینی دے مصائب تے جھوٹ مارے لانتی ہے یزید دے قدمہ تے ہاتھ لا کے آدھے ہندہ آج بازار نوان بازار دا ماحول خراب ہے آدھی اوے اللہ برباد کری میرا درد ہائی جڑی بازار چادرا وتی منگ دی ہے. جی بابا جی بابا میں نوکر تیرا میں غلام تیرا انتہائی قیمتی چادر کیتی ہے سر تے چونے دے زیور شاہانہ لباس چار کنیزاں سجے
چار کھبے ٹور پئی ہے جتھا میری پاک سیدہ بی بی بیٹھی ہے اللہ دے گھر وچ بہن والے ادادارو جڑے میری شائن دی دید پئی ہے نا تے ہندا کواں دا ڈٹھس بے وس رونی ہے اکبر دی پھوپھی تے رو کے آدی اماں دعا مانگ شالا آلیا مر ونجے اماں وجہ کیا ہے آدی او دے اج او ملن پئی آندی ہے جڑی ساڈے برتن دھوندی آئی جڑی ساڈے گھر دا جھاڑو کردی آئی جنے کولو میں پورے پانچ سال قرآن پڑھتی رہی ہوں یہ دیمار ہے یہ دیمار دے نال میرا مولا سجاد رت بیٹھا روندا ہے علی دی دھی پروں بیٹھی ہے آؤ جی میں گل کپڑا پا کے بی بی تو معافی منگا یا علی میں اپنے پیارے بھرا کو ممبر حوالے کرا آ میری شام دی تھکی ہوئی بی بی میں نوکر ہاں تیرا تیرے بچڑے جی میں ہر ازادار دی جتی دا نوکر جیڑا مولا دی ولار رکھدا ہے او تے میرا سلام ایویں کو لگی آئی ہے ہندا ایویں ہندا جو ہے تے متھے تے رکھے متھے تے رکھیا دی بیمار میرا سلام باخر دا بابا دے جے تھکی نہ اے تے وات سلام آک سٹے سٹے نیاز سائن میرے دے کھلا واسطے آدھی اے کہہ دیا سلام کان سکھ دائیں سجاد آدھے تیرے سلام آدھی غرض نہیں تیرے ہاتھ ویچ مندری اے جڑی میرے باب غریب دی آئی جڑی شام غریب آنے رات ظلم دے نال لہائی گئی آئی کیا بات ہے تیرے ایک مند ایک مند آدھی دسا اکھے تو رات جاری ہے علاج کیوں نہیں بھی کرایا سجادہ دے میرا علاج موت مغدا مل دی نہیں آدھی جو مغدا ہے سجادہ دائے بھیڑی دے داج لٹی جگی ہے میریاں پھپیاں دیاں چادر لہ گئے اللہ بخشے حاجی عاشق فائن قیامت نو درجات بلند ہوئے نو دا جملہ آگئے ہندا دی ایڈا سا بیماری دا نا کیا ہے سجادہ دے بیماری دا نا ہے غیرت کتھو لگی ہے یاد بازار آدھی کیڑا بازار آدھی یا شاب یہ شاب جے میری ماں ٹر دی آئی ہے جیڑی آدھی آئی قرآن پائے اور پارے بچڑے جی اے موجزہ ہے اے موجزہ ہے ہاتھ بدی کھڑائی مولا رنگ لاوی میرے دیکھو اندر آ گئی جڑی دیوار دے نال بی بی زینب بیٹھی آئی ماتمیاں اتارے اتے سلام ماتمی نو پانی پلایا کر ماتمی دی عزت کی تھی کر جڑے روندے ہو سائن کو آدھا ہنجو رومال کٹھا کرے لیے کربلا ون کے آدھے حسین بہرا تیرے زخمہ دا علاج تیری ماں کے نائیے میرے دکھائے میں کوئی ایک گال دی اجازت دے چاہ یہ روندے سوڑے بیٹھے مجلے سے من لور ہے بانی کو مالا وستہ رکھے آج میں پردہ دے میں یا حق بیان کرا حق کرا چاہ و قرآن میرے سر تے رکھ اتائی آئیے ہندہ جتھا دیوار نال زینب اجڑ کے بیٹھی آئی کنیز نوادیے سامنے کرسی رکھ پتھر دا دلائی تا کڑ کروائے ہندہ کرسی تے بیٹھیے زینب مٹی تے بیٹھیے ایمے بی بی زینب دا مونڈا ہلایا ہے آدھیے کہہ دین تیرا وطن کیڑا ہے بی بی آدھیے ہندہ میرا وطن مدینہ کیا بات ہے تواری کیا بات ہے تواری بسم اللہ بسم اللہ آدھیے محلہ کیڑا ہی آدھیے بنو حاشم آدھیے کیڑے پاسے گھر رائی
آدھی جڑے سایہ رسول جج شان ڈھل دیئے ساڑے ویڑے آدھی جھانگ دا مسائب خان بندہ بیٹھا ہے اللہ گواہے چاکا لیا ہندہ کرسی چھوڑیئے برکا لہا کے سائن دے قدمات رکھے اس آدھی اللہ دا نائی ہون اچھا نہ بول تیری آواز زینب لال رل دیئے یا دعا مغشالا زینب دو خیر ہوئے ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو میں تیرا نوکر ہوں آدھیے میرے چار سوالوں دے جواب دے میرا دل چاہتا ہے میں رج کے رواں یہ بچہ بتائے اللہ مولا ان کی زندگی کرے یہ تو ایک چھوٹا بچہ مجمے چا ٹرا جی عمر 3 سال آئی مومنا راہ دیتا ہے پیو دے گل چ بہا پا کے جھولی چ بیٹھا ہے میں بچے نو ویک کے مینو کر بلا سکینا یاد آئیے مینو قسم ایو ویلا جڑے سمر سکینا دے والا وچ ہاتھ پایا ہے پیار کر کے آدا ساڈے عباس او تارے بچڑے جیون او تارے پوتر جیون اے موجزہ ہے آدھی ہے میرے چار سوالاں دے جواب میں نوکر پہلا سوال اور جھانگ دا مہتمی اور بھیڑی دے پردے اومنی میں ویدا کھڑا تیری رومر کے دیر بڑا بیٹھا ہے خیر تیرا جرم نہیں تو سا سوڑ کے بدا رونا ہے چاوہ قرآن میرے سر تے رکھ جڑے زینب بدا رہی ہے 4000 عورت آئی جڑی اس تک بحال واسطے اگو ٹر دی آئی ہے زینب آدی آئی ہے قرآن پڑھوے ویر ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ نو کر تیرا آدھی ہے میرے 4 سوالوں دے جواب دے پوچھ ہند آدھی پہلا سوال قیدل شاہ محمد نو جان دیا آدھی میں چنگی طرح تے جان دیا اللہ گواہے پیٹ کے آدھی دسا علی نو جان دیا ہند آدھی میں چنگی طرح جان دیا اللہ واسطے تسا میرے دکھائے جڑے ادادار بیٹھے ہو او ویلے خدا دی قسم ہندا چادر لہائیے والاں چ مٹی پائی اس آدھی قیدن دسا حسین نو جاڑ دیا بی بی آدھی جدا نکھڑی 70 قدم دی ویت آئی اللہ گواہ تو نیندر بائے کے پیا روندا ہے ہندا محتب کیتا ہے قدمہ تے جھڑ گئیے آدھیے دسا زینب نو جھڑ دیا بی بی آدھے ہندہ سنیار میں زینب اور میرے بھرا مارے گائل جی ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ ہاتھ نہ جوڑ دوارے بیچ کوئی سیادے تا ہاتھ کھڑا کرے سیاد سیادے تو سیادے تو سجا دے بیٹا اٹھے کھڑ اٹھے کھڑ کوئی پتہ نہیں مر ونجائے یہ شریف مجمع دے سامنے اجازت گھنا دینا آزاد دارا کرو جی میں تیری دادی بازار چاہیے پر چھوڑا 4000 بدماش عورت آئی جنہ دے پیرا وچ گھوم گھرو آئے اگو عورت نچ دیا آئے پیچھو زینب ٹر دی آئی جیڑی آدھی آئی قرآن پڑھوے ویر اور میرے قتل دا بدار آگے آئے اور میری شہادت ویر اے موجزہ ہے اے مسائب جا مورہ لگیا ہوئے جی بابا ہاتھ نہ جوڑ تیڑا نوکار میرے جگرے چ آگ بل گئی ہے جڑے علی الولی اللہ پڑھ دے ہو ذرا ہاتھ کھڑا کرو تانو علی الولی اللہ دا واسطہ ہے
اج عباس دا حلم شامل کر قسم شاہ جو شراب نہیں پیوڑی یا شراب زینب نو کھڑایا ہے نوے گھنٹے دے بعد حرام یاد کیڑی ہے زینب کیڑی علی دے شریف دی حوصلہ بھائی حوصلہ حوصلہ بندے مارنا بنجن حوصلہ وہ تیرے پوتر جی نے ماحول ہی عجیب بن گئے یہ بانی جی محنت مولا بانی کو وسطہ رکھ آخری بات اے میرے باپ بیٹھے سامنے یلی تختے سامنے کھڑی ہے زینب اللہ واسطے پوچھ حسین دا سر کتھائی حسین دا سر تخت دی تلوی پوڑی اے حرامی سر چایا ہے سامنے خجرال دی چھڑی چاہیے حسین دے لبا دے ماری ہے مار کے آدھے کہ تھے ابا کہ تھے علی اکبر تیری فوج گر گئی ہے جی بندے مار ویسن بندے مار ویسن جی بی اگلی شطر پڑ اس ویلے سفیر روم اٹھیا آدھے یزید کہ کو مرائے آدھے باغی دا نا دے حسین آدھے پیو دا نا لایا دے علی اکھی تے رومال دتے پیٹ کے آدھے ہوڑی دی ماں دا نا چا آدھے ہی دی ماں زہرا آئی اس ویلے تلوار چھکی آدھے بے غیرت کیڑے جرم چ مرا آئی حسین مرا کے باغی کیوں ہلایا اے آدھے نماز نہ پڑھدا سکینہ گل دی رسی چھوڑیے آدھے میرا بابا نماز چ مری بازار